في الوسط لكي يؤثروا بشكل كبير في المركز، في المكان الخطير، مكان المحور، في ثلاث لاعبين اثقال وخبراء: سعود كريري، موديست بامي، وشندور. تلعب الكره في اليمين، ياسر الشهراني يعني يتقدم اللاعب الظهير الايمن، يراوغ، يلعب كره في العرض ممتازه، شلهوب، الله، الله اكبر عليك، الله اكبر عليك، الله يا بطل، الله يا حبوب، الله يا شلهوب، الله يا الله على الركله، يا الله على البطل، على الحبوب، على الموهوب، على اللعبة الخرافية، الخرافية يا شلهوب، الخرافية يا شلهوب، يا الله على الركله. شوف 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 الزاوية، شوف اللعبة، شوف التسديد، شوف البطل الصغير، محبوب الكل، حبيب الكل، يلعب كرة يا حبيبي، يا حبيبي يا شلهوب. ركنة ركنة مرت من الكل، تغطي ولا ما تغطي؟ هذا الشلهوب، تغطي ولا ما تغطي؟ الشلهوب لا لعب لعب، الشلهوب لا شات شات.